فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره آزاد نمودن سودیه‌ها مطابق ماده 69 کنستیتوسیون جمهوری تاجیکستان فرمان می‌دهم. عبدالرحمنزاده امیده از وظیفه سودی ناحیه سپیتامین ولایت سوق، ناظمزاده شادی جون لطیف از وظیفه سودی ناحیه شهر توس ولایت ختلان بنابر صادر نمودن کرداری که شأن و اعتبار سودیه را پس میزند آزاد کرده شوند. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 25 آگوست سال 2021. تاجیکستان محترم امامعلی رحمان با استقبال جشن 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان با رهبران و نمایندگان مقامات قدرتی، نظامی، امنیتی و سودی کشور که در فعالیت کاری نتیجه های نظررس دارند مکافات های دولتی سپاریدند. قبل از آغاز مراسم سپاریدن مکافات های دولتی، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان حاضرین را به مناسبت جشن ملی 30 سالگی استقلال دولتی تهنیت گفته تاکید نمودند که تطبیق عنعنه نیک ما هر سال در عرفه تجلیل سالگرد استقلال دولتی زحمت شخصانی را که برای پیشرفت و آبادی وطن و آرامی و ثبات جامعه سهم ارزشمند گذاشتند از جمله خدمتچیان حربی، قواهای مسلح، کارمندان مقامات حفظ حقوق یعنی افسران و سربازان شجاع و صادق وطن را قدردانی می‌نماییم. با مکافات‌های دولتی و رتبه‌های عالی سرفراز گرداندن شما پاداش جسارت و دلیری، متانت و شجاعت و خدمت صادقانه به خلق تاجیکستان و دولت صاحب استقلال تاجیکان می باشد. 3 سال صاحب استقلالی و خصوصا سالهای نخستین آن برای ملت کهن بنیاد ما دوره بسیار مشکل و پر از لحظه های نهایت سخت و سنگین بود. یعنی رسیدن به این روزی پرسعادت که مردم شریف تاجیکستان یک مرحله تام تاریخ نوین خود را با عملی نمودن نقشه های عظیم سازندگی جنبست می کنند به ما و شما سهل و آسان نشده است. با سعی و تلاش و زحمت و کوشش های فداکارانه و شبانه روزی فرزندان سرسپرده ملت صلح و آرامی، رضایت و وحدت ملی در مملکت برقرار کرده شد. پرزیدنت مملکت محترم امامعلی رحمان تاکید داشتند که طی سالهای صاحب استقلالی سهم نظامیان یعنی افسران و سربازان قواهای مسلح و مقامات حفظ حقوق در برقرارسازی ساخت کنستیتوسیونی، صلح و آرامی و ثبات سیاسی در کشور برجسته بوده. محض به طفیل جسارت خدمتچیان حربی، صداقت و عدالت کارمندان مقامات حفظ حقوق در سالهای من بعد در پیشگیری کردن جنایت و قانون شکنی، حفظ مرز و بوم وطن، امنیت دولت و جامعه و حمایت حقوق و آزادی های کنستیتوسیونی شهروندان کشور ما به دستاوردهای بی‌سابقه در جاده سازندگی و آبادانی وطن نائل گردیدیم. در راه تامین نمودن ثبات و آرامی و مبارزه با جنایتکاران صدها نفر جوانمردان با آر و ناموس وطن جان خود را قربان کردند که ما خاطره نیک آنها را همیشه پاس می‌داریم. اظهار داشتند سرور دولت محترم امامعلی رحمان و افزودند که جسارت و مردانگی و فداکاری چنین فرزندان صادق وطن همساله از جانب رهبریت دولت قدردانی می‌گردد و ما چندین نفر آنها را امسال نیز با مکافات‌های عالی قدر کردیم. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با اعتماد قوی نسبت به افسران و سربازان قواهای مسلح و کارمندان مقامات حفظ حقوق تاکید نمودند که رشد استوار کشور، ترقیات بامرام دولت و زندگی آرام و آسوده ساکنان مملکت از امنیت و ثبات، نظام و ترتیبات یعنی تامین بودن ولایت قانون در جامعه وابستگی مستقیم دارد. در آخر سخنرانی پرزیدنت مملکت محترم امامعلی رحمان وابسته به وضع نهایت مرکب و پیشگویی نشونده سیاسی و اقتصادی و امنیتی جامعه جهان از جمله بحران‌های شدید اقتصادی و مالیوی و تهدید و خطرهای معاصر اندیشه‌رانی کرده تاکید داشتند که افسران و سربازان قواهای مسلح و کارمندان مقامات حفظ حقوق باید بسیار هوشیار باشند زیرا که سیاسی را یک لحظه هم از دست ندهند. با انتظام آهنین حربی، رعایت قانون و آیین‌نامه‌های حربی، آماده باشی جنگی و اقتدار مدافعی دولت صاحب اختیار تاجیکان را باز هم بلند بردارند. همین طور در فضای تنتنوی برای دستاوردهای بلند خدمتی و فعالیت ثمرناک بیشتر از 100 نفر رهبران و نمایندگان مقامات قدرتی، نظامی، امنیتی و سودی کشور از جانب پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با مکافات‌های دولتی جمهوری تاجیکستان، مدال جشنی 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان، اردن سپیتامین درجه 1،
ордени спитамен дараҷаи 2, ордени шараф дараҷаи 2, медали ҷасорат, медали хизмати шоиста, медали марзбони шуҷои тоҷикистон, унвони фахрии корманди шоистаи тоҷикистон ва рутбаҳои навбатии ҳарбии олӣ, дараҷавӣ ва махсус қадрдонӣ шуданд. дар арафаи ҷашни бузурги миллии сисолагии истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон аз ҷониби пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ-Раҳмон хизматҳои содиқонаи собиқадорони мақомоти қудратӣ, низомӣ, амнияти ва судии кишвар бо медали ҷашнии сисолагии истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон қадр карда шуд. дар маросими супоридани мукофотҳои давлатӣ бо фармони президенти ҷумҳурии тоҷикистон дар бораи сарфарозгардонии кормандони мақомоти ҳифзи ҳуқуқ, ҳокимияти судӣ ва хизматчиёни ҳарбӣ бо мукофотҳои давлатии ҷумҳурии тоҷикистон 18 нафар бо медали ҷашнии сисолагии истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон, 1 нафар бо ордени спитамен дараҷаи 1, 5 нафар бо ордени спитамен дараҷаи 2, 10 нафар бо ордени шараф дараҷаи 2, 13 нафар бо медали ҷасорат, 14 нафар бо медали хизмати шоиста, 1 нафар бо медали марзбони шуҷои тоҷикистон, 4 нафар бо унвони фахрии корманди шоистаи тоҷикистон сарфароз гардониданд. бо фармони президенти ҷумҳурии тоҷикистон дар бораи додани рутбаҳои навбатии ҳарбӣ, ҳарбии олӣ, дараҷавӣ ва махсус ба 37 нафар роҳбарону намояндагони мақомоти қудратӣ, низомӣ, амниятӣ ва судии кишвар рутбаҳои навбатии махсуси генерал полковники милитсия, генерал лейтенанти адлия, генерал майёри адлия, генерал лейтенант, генерал майёр рутбаи дараҷавии мушовири давлатии адлияи дараҷаи 3, генерал майёри милитсия, генерал майёри хизматҳои дохилӣ ва генерал майёри хадамоти гумрук супорида шуд. давоми 30 соли соҳибистиқлолӣ бо ташаббус ба дастгирии бевоситаи президенти мамлакат муҳтарам Эмомалӣ-Раҳмон дар самти баландбардоштани нақши занону бонувон дар ҷомеа тадбирҳои муҳим амалӣ шуд. бори аввал дар таърихи соҳибистиқлолии кишвар нахустин зан бо рутбаи баланди генерал майёри милитсия сазовор дониста шуд. бо фармони президенти ҷумҳурии тоҷикистон барои хизматҳои арзанда ба Саидвализода Барно Саиднабӣ, сардори хадамоти иҷрои назди ҳукумати ҷумҳурии тоҷикистон рутбаи махсуси навбати генерал майёри милитсия дода шуд. шаҳристон бисёр иқлими хуб дорад, картошкаи хуб мешавад, боғҳои хуб мешавад, меваҳои нағз дорад, шадбор дорад ки содирот карда мешавад, даромади бештар мегирем. таъкидҳои ман барои чи аст? яъне ба тамоми роҳу васила мо сатҳи сифати зиндагии аҳолиро беҳтар кунем. аз ҷумлаи масъалаи ҳалталабӣ соҳа мебошад. дирӯз ман барномаи сафарама камтар дар дохил тағйир додам. бегоҳӣ дарам бинам ки роҳбара тапартупур дозадан, барои ки роҳҳое ки камтар об зада руфта буданд, таъмир карда буданд, иваз шуд. нака раиси вилоят, раиси ноҳия роҳе ки ҳозир мо омадем, ин роҳе ки шумо тайёр накарда будед. анаки баъд бинетон чанд километрро бошад, дидена ҳамроҳи ман омаден. роҳи таъмир кардитон ахудатон ай мардум инаша таъмир кунед, дуруст кунед. мешавад соҳ.